السلام علیکم جی, میں تھوڑا اپنا ہوسٹ بابا جی سیو ہسٹوریکل پلیسز آف پاکستان, خالصہ راج فوڈ اسٹیپس ان پاکستان. خالصہ راج فوڈ اسٹیپس لے کے آج میں پہنچیا شک 52 ملا پور, پرانا نام شانگا سنگھ والی. شانگا سنگھ والی دے اگے پڑپوتے جڑے نے وہ میرے دوست سردار بوٹا سنگھ جی نے اپنے گھر دے کلب لبھن لئی مینوں دسیا سی. انہاں دے جڑے دا فادر نے کپور سنگھ, وہ ایتھے دے واسی سن اور ایتھے ہی انہوں کا جنم ہویا. سردار بوٹا سنگھ اور انہوں کی فیملی جڑی ہے سردار کپور سنگھ, وہ تمام لوگ جڑے نے لدھیانہ شفٹ ہو گئے سن 1947 پنجاب کی ونڈ پڑھیا. یہ اہی جگہ اہی گھر نے لیکن ڈیمولش ہو چکے ہیں. انہوں کے یوز کیا گیا جڑا مٹیریل ہے میں تمہیں دکھانا وا کہ کتنے کتنے کی لگا ہوا ہے. گل کر رہا سی میں سردار کپور سنگھ دی اور انہاں دے بیٹے دی. سردار کپور سنگھ سن آف لال سنگھ اور اگوں انہاں دے تین بھتیجے سن, درشن سنگھ, پریتی سنگھ اور وندر سنگھ. یہ تین سن اور اگوں انہاں دے جڑے بیٹے سن سردار بوٹا سنگھ. سردار بوٹا سنگھ اج کل حال مقام لندن وچ موجود نے اور میں پہلے دس چکیا ہاں کہ پری پارٹیشن 1947 تو پہلے انہاں دے پرکھاں دا گھر سی ہے. پرکھاں دے گھراں دے وچوں بہت زیادہ سارا کچھ تے الوپ ہو گیا, یعنی کہ گردوارا ختم ہو گیا, کار اور حویلی اور ون دا درخت اور بہت زیادہ ساریاں چیزاں دا حوالہ دتا سی انہاں نے. جن بزرگوں کے نام تھی لے سی وہ بزرگ جڑے نے وہ دنیا تو جا چکے ہیں اور ایک دو گھر جڑے نے ایک چلا گئے اتھے برے والے شفٹ ہو گئے اور دوسرے فیصل آباد سٹی دے شفٹ ہو گئے. اور جڑا تھی شیمیا والا تیلی جڑا دسیا سی وہ دس رہے ہیں کہ وہ کافی عرصہ ہو گیا, وہ بھی فوت ہو گئے ہیں. تھوڑی دیر بعد میں چلاں گا اور میں تھوانوں تھوڑا مربع والی زمین دساں گا کہ تھوڑا مربع کتنے سے. فی الوقت تو تھوڑے بزرگوں کے لگے ہوئے ہاتھ کے لگے ہوئے جڑے دروازے سگے یا خالصہ راج کے درمیان جڑی بنی ہوئی نانک شاہی اٹ سی چوکا سا جڑا چھتاں تے پیا ہوا سی وہ کچھ کچھ کلوس ملتے ہیں, میں وہ تھوڑا دکھاؤں گا. بوٹا سنگھ جی یہ دروازے جڑے تسی دیکھو یہ تھوڑے پرکھاں دے ہتھاں دے لگے ہوئے نے جڑے کہ باقی نے بلیک ٹک ووڈ یا برما ٹک ووڈ جنہوں کہا جاتا ہے. یہ وہ ووڈ ہے جڑی کہ خراب نہیں ہوندی, جنہوں ٹرمائٹ نہیں لگتا, دمک نہیں لگتی. یہ اج بھی دیکھو تسی ایک ایک فٹ موٹیاں گھٹو گھٹ جڑیاں چوٹھاں جڑیاں ہلے بھی کھلوتیاں ہوئی ہیں, بہت مضبوط نے. جڑی اتنے لگی ہوئی ہے چھت نیلی ٹائلاں جڑیاں لگی ہوئی ہیں اس چھت دے وچ, اے نانک شاہی اٹ ہے جڑی کہ پاکستان دے وچ یا پری پارٹیشن سکھاں دے گھراں نوں جڑی بلڈنگ مٹیریل یوز ہوندا سی اودے وچ نانک شاہی اٹا یوز ہوندی سی, جنوں کہ ہن تاں چوکا کہا جاندا لیکن اے چوکا والا چھوٹا ہوندا, لیکن جڑی نانک شاہی اٹ ہے اودا سائز ذرا تھوڑا جنہ بڑا ہوندا. یہ ہے اسی گھر لگا ہوا ہے دوجا دروازہ. دوجا دروازہ جڑا سا وہ ہے تھی دیکھو سیم اہی دروازہ ہے لیکن انہوں گرے پینٹ کیا ہوا ہے. یہ دروازہ سیم اہی کا اہی ہے جڑے تھوڑے بزرگوں کے ہاتھ لگے ہوئے ہیں. دس رہے کہ یہ ٹوٹل تین دروازے ہیں, تین گھروں کے تین دروازے لگے ہوئے ہیں. ادھر ہی ہوں جس طرح کہ ایک دادے والی اولاد جڑی ہے انہوں تین حصوں کے زمین پی جاتی ہے اور اس تو بعد پھر انہوں جڑا وق وق جڑے ہے اڈ ہو جاتی ہے فیملیاں بٹوارا ہونے تو بعد تو وہ اسی طریقے اتنے بھی جڑے ہے گھروں علیحدہ علیحدہ جڑی ہے جگہ ملی اور انہوں چیزاں چھت پھر اسی طرح ہی ہے جڑی میں نانک شاہی اٹ کے متعلق گل کی سی کہ نانک شاہی اٹ جڑی ہے وہ یوز کی گئی ہے. یہ دیکھو تھی یہ وہ چوکا ہے اور یہ وہ دروازے کی جی میں گل کر رہا ہاں کہ دروازہ جڑا ہے
ਅੱਜ ਵੀ ਬਿਲਕੁਲ ਉਸੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਹੈ ਔਰ ਉਹੀ ਡਿਜ਼ਾਈਨ ਹੈ। ਇਨਸਾਨ ਚਲਾ ਜਾਂਦਾ ਪਰ ਯਾਦਾਂ ਰਹਿ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਇਹ ਜੀ ਦੱਸ ਰਹੇ ਨੇ ਕਿ ਇਹ ਗਾਰਡਰ ਵੀ ਉਹੀ ਨੇ, ਬਲਕਿ ਇਹ ਲੱਕੜੀ ਦੀਆਂ ਸ਼ਤੀਰੀਆਂ ਨੇ, ਅਸਲ ਇਹ ਸ਼ਤੀਰ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹੀ ਨੇ ਔਰ ਇਹ ਬਾਲੇ ਵੀ ਉਹੀ ਪਏ ਹੋਏ ਨੇ, ਬਲੈਕ ਟਿਕ ਵੁੱਡ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਨੇ ਕਿ ਤੁਹਾਡੇ ਫੋਰ ਫਾਦਰਸ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਸੀਗੇ। ਅਤੇ ਕੁਛ ਨਾ ਕੁਛ ਤਾਂ ਸਰਦਾਰ ਬੂਟਾ ਸਿੰਘ ਜੀ ਮੈਂ ਲੱਭ ਲਿਆ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਬਹੁਤ ਮਾਜ਼ਰਤ ਚਾਹਵਾਂਗਾ, ਮੈਂ ਮਾਫ਼ੀ ਚਾਹੁੰਦਾ, ਕਿਉਂਕਿ ਘਰ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਅਲੋਪ ਹੋ ਚੁੱਕੇ ਨੇ ਵਕਤ ਦੇ ਨਾਲ ਨਾਲ। ਇਹ ਉਹੀ ਵਰਗੇ ਨੇ, ਉਹੀ ਸ਼ਤੀਰੀਆਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਕਿ ਤੁਹਾਡੇ ਫੋਰ ਫਾਦਰਸ ਨੇ ਯੂਜ਼ ਕੀਤੀਆਂ ਸੀਗੀਆਂ ਆਪਣੇ ਘਰ ਨੂੰ ਲਾਉਣ ਵਾਸਤੇ। ਤਾਂ ਫਿਰ ਦੇਖਦੇ ਰਹੋ ਖਾਲਸਾ ਰਾਜ ਫੁੱਟਸਟੈਪਸ ਇਨ ਪਾਕਿਸਤਾਨ। ਹੁਣ ਇਹ ਵੀਰ ਜੀ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਕੋਲ ਹੈ ਤੁਹਾਡੀ ਜ਼ਮੀਨ ਔਰ ਤੁਹਾਡਾ ਘਰ। ਤੁਹਾਡਾ ਕੀ ਨਾਮ ਹੈ ਜੀ? ਖੁਰਸ਼ੀਦ। ਖੁਰਸ਼ੀਦ, ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਮੁਰੱਬਾ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਹੀ ਅਲਾਟ ਹੋਇਆ? ਹਾਂਜੀ। ਠੀਕ ਹੋ ਗਿਆ। ਇਹ ਉਹੀ ਵੀਰ ਜੀ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੁਹਾਡਾ ਇਹਨਾਂ ਦੇ ਫੋਰ ਫਾਦਰ ਨੂੰ ਤੁਹਾਡੇ ਵੱਡਿਆਂ ਦਾ ਕੀ ਨਾਮ ਸੀ ਜੀ? ਬਾਬਾ ਨਵਾਬ ਜੀ ਜੀ, ਬਾਬਾ ਇਬਰਾਹਿਮ ਜੀ ਜੀ। ਮੇਰੇ ਦਾਦੇ ਪੰਜ ਭਾਈ ਸੀਗੇ। ਅੱਛਾ ਅੱਛਾ। ਦੀ ਔਲਾਦ ਤੇ ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਮੁਰੱਬਾ ਤੁਹਾਨੂੰ ਉਹ ਪਿਆ ਵਾ ਜਿਹੜਾ ਪੰਜਾਂ ਦੀ ਅੱਗੋਂ ਔਲਾਦ ਕੋਵਾਂ ਤੇ ਪੰਜਾਂ ਕੋਈ ਹੱਥ ਆ ਵਾ ਸਾਰਾ, ਮਤਲਬ ਉਹਨਾਂ ਦੀ ਜਾਇਦਾਦ ਪੰਜਾਂ ਦੇ ਵਿੱਚ ਹੀ ਤਕਸੀਮ। ਤੇ ਜੇ ਸਰਦਾਰ ਬੂਟਾ ਸਿੰਘ ਜੀ ਆਉਣ ਇੱਥੇ ਆਪਣਾ ਘਰ ਵੇਖਣ ਲਈ, ਜਗ੍ਹਾ ਦੇਖਣ ਲਈ, ਤੇ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜੀ ਆਇਆਂ ਨੂੰ ਕਹੋਗੇ? ਹਾਂਜੀ ਜੀ ਆਇਆਂ ਨੂੰ ਕਹਾਂਗੇ। ਜੀ ਵੀਰ ਜੀ, ਅਗਰ ਤੁਹਾਡਾ ਆਉਣ ਹੋਏ ਪਾਕਿਸਤਾਨ ਔਰ ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਪਿੰਡ ਦੇਖਣਾ ਚਾਹੋ ਤੇ ਘਰ ਤੇ ਅਲੋਪ ਹੋ ਗਏ ਨੇ ਮੈਂ ਦੱਸਿਆ, ਤੇ ਲੇਕਿਨ ਜਿਹੜੇ ਨਿਸ਼ਾਨਾਤ ਬਾਕੀ ਨੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਵੀਰ ਜੀ ਹੁਣਾਂ ਦਾ ਮੈਂ ਫੋਨ ਨੰਬਰ ਵੀ ਭੇਜ ਦੂੰਗਾ ਔਰ ਤੁਸੀਂ ਇਹਨਾਂ ਨਾਲ ਗੱਲ ਕਰ ਵੀ ਲਿਓ। ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਘਰ ਦੇ ਮੁਤਲਕ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਿਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਕਦੋਂ ਖਤਮ ਹੋਇਆ ਪੂਰੀ ਡਿਟੇਲ ਜਿਹੜੀ ਹੈ ਉਸ ਦੇ ਮੁਤਲਕ ਉਹ ਦੱਸ ਦੇਣਗੇ। ਤਾਂ ਦੇਖਦੇ ਰਹੋ ਖਾਲਸਾ ਰਾਜ ਫੁੱਟਸਟੈਪਸ ਇਨ ਪਾਕਿਸਤਾਨ।